بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع ماہ رمضان ءِ لہتے خصائصانی بابت ءَ انت۔ ماہ رمضان رب العالمین سبحانہ و تعالی خاص کتگ آدگہ ماہاں چہ۔ اشی معنی ہمشی کہ لہتے ہنچیں چیزاں ماہ رمضان ءِ تہا ہست انت و موجود انت، آدگہ ماہانی تہا اے چیز موجود نہ انت۔ تو اشیا عربی تہا گوشنت کہ خصائص شہر رمضان، انچیں خاصیں چیزاں کہ اشانی تعلق گوں ماہ رمضان گوما انت۔ تو ماہ رمضان المبارک ءِ خصائصانی تہا اولی خاصیں چیز ہمش انت کہ رب العالمین سبحانہ و تعالی اے ماہ تہا قرآن کریم نازل فرمائتگ۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنی: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ و ہمے وڑا ماہ رمضان ءِ خصائصانی تہا دومی ہمش انت کہ ماہ رمضان ءِ تہا جنت ءِ دروازگ پچ کنگ باں۔ و سیمی ہمشیں کہ دوزہ ءِ دروازگ والعیاذ باللہ بند کنگ باں۔ و چارمی ہمشیں کہ اے مبارکیں ماہ تہا بلاہیں بلاہیں شیطان گوں زنجیر ءَ بندگ بنت۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث ایں، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ حدیث ءِ راوی ایں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت علیہ الصلاة والسلام: اذا دخل رمضان فتحت ابواب الجنة وغلقت ابواب جهنم وسلسلت الشياطين۔ و دگہ روایت تہا: اذا كان اول ليلة من شهر رمضان صفدت الشياطين ومردة الجن وغلقت ابواب النار فلم يفتح منها باب وفتحت ابواب الجنة فلم يغلق منها باب وينادي مناد يا باغي الخير اقبل ويا باغي الشر اقصر۔ اور اے دومی روایت سنن ترمذی، سنن نسائی، سنن ابن ماجہ روایت انت۔ تو شاہد ہمشی کہ اے حدیث تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ماہ رمضان ءِ لہتے خصائص بیان کو علیہ الصلاة والسلام۔ جنت ءِ دروازگ پچ کنگ باں، پرچا کہ مسلمان اے ماہ تہا گوں کثرت گوما رب العالمین عبادت کنن سبحانہ و تعالی، نیکیں اعمال گوں کثرت گوما کننت۔ و ہمے وڑا پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ دوزہ ءِ دروازگ والعیاذ باللہ بند کنگ باں، پرچا کہ وہدے کہ انسان روچگ ءِ حالتا انت تو آ وتارا چہ گناہاں چہ دیر داریت، و خاص کر اے مبارکیں ماہ تہا۔ و ہم اے مئے رب کریم سبحانہ و تعالی فضل و جود و کرم انت، اے رب العالمین رحمت مؤمنانی واسطہ سبحانہ و تعالی۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ بلاہیں بلاہیں شیطان گوں زنجیراں بندگ بنت، انچو کہ وساوس آیاں ماہ رمضان ءَ چہ پیسرتر انسان وساوسان تہا گرفتار کتگاں، گناہان تہا گرفتار بیتگاں، ماہ رمضان تہا آ چیزاں کت نہ کناں، پرچا کہ آنی گوں زنجیرا بندگ بیتگنت۔ و ہمے وڑا ماہ رمضان ءِ خصائصان تہا پنچمی ہمشیں کہ اے مبارکیں ماہ تہا لیلۃ القدر موجود انت۔ اے ہما شپ انت کہ اے چہ 1000 ماہ چہ بہتر انت۔ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنی کہ لیلۃ القدر خیر من 1000 شہر۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت: ومن قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ و ہمے وڑا ماہ رمضان ءِ خصائصان تہا ششمی ہمش انت کہ اللہ سبحانہ و تعالی اے ماہ خاص کتا روچگ واسطہ، بمعنی کہ روچگ ءِ فرضیت رب العالمین سبحانہ و تعالی اے ماہ تہا خاص کتا، اے ماہ واسطہ یک بلاہیں اکرامے، اے ماہ واسطہ یک بلاہیں انعامے، پرچا کہ اشتہا ہچ شک نی کہ روچگ یک بلاہیں ثواب و مزد و اجرے داریت۔ اے چہ ہما عبادتاں انت کہ انسان رب العالمین ءِ قرب ءَ حاصل کن سبحانہ و تعالی۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، انچو کہ صحیح مسلم ءِ حدیث انت و اے حدیث قدسی ہم، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ ارشاد انت: كل عمل ابن آدم يضاعف، الحسنة بعشر أمثالها إلى 700 ضعف۔ قال الله عز وجل، رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنت: إلا الصوم، روچگ، الا روچگ، فإنه لي وأنا أجزي به۔ اللہ اکبر۔ رب کریم سبحانہ و تعالی روچگ نسبت وتی نیمگا کو اور گوشتے کہ اشی ثواب و مزد و اجر من دیاں۔ پدا رب العالمین سبحانہ و تعالی حدیث آخری حصہ ارشاد فرمائنت کہ يدع شهوته وطعامه من أجلي۔ و ہمے وڑا ماہ رمضان خصائصان تہا ہفتمی ہمش انت کہ ہر یک انسانے اے مبارکیں ماہ تہا پورئیں ماہ روچگ بداریت و پورئیں ماہ قیام اللیل اہتمام بکنت، تہجد اہتمام بکنت، ترابیانی اہتمام بکنت، تو رب العالمین سبحانہ و تعالی آئی درستیں گناہاں بخشیت۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم دگہ حدیث تہا ارشاد فرمائنت کہ من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ حدیث الفاظاں ایمانا و احتسابا۔ اشی معنی چی انت ایمانا و احتسابا؟ ایمانا اشی معنی ہمشیں کہ تو رب العالمین سرا انسان ایمان کاری سبحانہ و تعالی گا، اور ہمے چیز تصدیق کنت کہ اے رب العالمین سبحانہ و تعالی من سرا اے عظیم عبادت فرض کتا اور وعدہ کتگی ثواب و مزد و اجر سبحانہ و تعالی۔ و دومی لفظ احتسابا، احتسابا انسان وہدے کہ تو روچگ دارے، اے روچگا تو مردمانی واسطہ دارگا نہ ہے، تو ریاکاری کنگا نہ ہے، مردمانا پیش دارگا نہ ہے، بلکہ تئی اے روچگ خالصا اللہ واسطہ بہ بی سبحانہ و تعالی، تاکہ رب العالمین سبحانہ و تعالی ترا ثواب و مزد اجر بدنت۔ و ہمے وڑا ماہ رمضان خصائصاں تہا ہشتمی ہمشنت کہ اے ماہ تہا انگا یک انسانی عمرہ بکنت تو آ انسانا یک حجی ثواب رسی۔ بلے ہو انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحیح بخاری صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائنی، گوشی، عمرة فی رمضان تعدل حجة۔ رمضان تہا انگا انسان یک عمرہ بکاں تو آ حج برابر انت۔ دگہ روایت تہا اتکا کہ حجة معی۔ اللہ اکبر۔ بزاں کہ اے شخصا کہ رمضان تہا یک عمرہ کو، آئی بزاں پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما یک حجی کو۔ و ہمے وڑا ماہ رمضان خصائصاں تہا نہمی ہمشنت، یک انسانی دگہ یک شخصیا ورگ بدنت، ہما شخص کہ روچگ حالتا انت تو آئیا دبوج دا، تو ترا آ انسان روچگی ثواب ہم رسنت۔ و ہما انسانا کہ تو ورگ دیگائے، دبوج دیگائے، آئی ثواب کم نہ باں، بلے رب العالمین سبحانہ و تعالی ترا اجر دنت کہ تو یک انسانی دبوج کنائیں، تو یکے دبوج دا، تو یکے ورگ دا۔ انچو کہ سنن ترمذی، سنن ابن ماجہ حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائن صلی اللہ علیہ وسلم کہ من فطر صائما كان له مثل أجره غير أنه لا ينقص من أجر الصائم شيئا۔ تو اے بہرحال لہتے خصائص تاں کہ اشانی تعلق گوں ماہ رمضان گوما انت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔